یہ چیخیں اور ماتم ایک بلوچ ماں کی ہیں جو اپنے بیٹے کی میت پر ماتم کر رہی ہے۔ آج بلوچستان لہو لہان ہے۔ کوئٹہ میں غیر اعلانیہ مارشل لا نافذ ہے۔ یہ لاشیں، بربریت اور ریاستی 70 سالہ جبر بلوچستان کے لیے نئی نہیں ہے۔ بلوچستان کے قبرستان مسخ شدہ لاشوں سے آباد ہیں۔ بلوچستان کی وسائل کی لوٹ مار کے لیے یہ جبر روز کا معمول ہے۔ آج لاپتہ افراد کے لواحقین کے احتجاج پر ریاست نے رمضان المبارک کو بھی اپنے جبر کا روایت جاری رکھا۔ اس وقت تک کم از کم تین لوگ شہید اور درجنوں زخمی ہوئے ہیں۔ پورا بلوچستان کربلا کا منظر ہے، مگر ریاستی خونخوار اور بلوچستان کے وسائل کے بھوکے ریاستی میڈیا آج خاموش ہے۔ ریاستی لوٹمار کے جنگی منافع خور سرفراز اور درباری ٹھیکیداروں کو آج نہ تو پاکستانی لٹیرے میڈیا کے اینکر اپنے پرائم ٹائم کے پروگراموں میں گیسٹ بنا کر اپنا گلا پاڑ رہے ہیں اور نہ یہ ڈالر کی بھوکی بلوچستان کے وسائل کے پیاسے پراپر پاکستانیوں کو خبر ہے۔ یہ غلام ابن غلام مذہب کے استعمال کار اپنے مفادات کے لیے بلوچ و پشتون قتل عام کے قاتل قوم، جو چند ڈالروں اور یورپ کی خاطر انسانی اسمگلر مافیا کی قوم، جو اپنے ہی بچوں کی لاشیں گہرے سمندر پر تیرتے ہوئے وصول کر کے دفناتے ہیں، یہ انسانی تاریخ کے سب سے بڑے فسادی، جنہوں نے ٹرینوں کے ٹرین انسانی سروں سے آر پار کروائے تھے، ان جنگی منافع خوروں کو کیا پتہ ہوگا کہ بلوچ کی میت بھی کربلا کی طرح مزاحمت کرتی ہے۔ یہ غلام ابن غلام اور وسائل کے لٹیرے، جن کی ماؤں کی دودھ میں یورپ، ڈالر اور بلوچستان کے وسائل کی پیاس کا سبق شامل ہے، آج بریکنگ نیوز نہیں دیں گے۔ بلے بلوچاں ہم مرچی غلامی ءِ ربیت ہیل کتگ۔ مرچی شال ءِ دگ اونیاں، بلے بلوچستان ءِ درباری کجاں؟ انچش کہ پہ وتی ووٹاں پاکستانی پارٹی کراچی ءِ دگاں بگر داں اسلام آباد ءَ بند کناں، ہر چوک ءَ، ہر شاہدگ ءَ بند کناں۔ مرچی گوادر ءِ حق دو تحریک ووٹ ءَ پد میرین ڈرائیو ءَ بند نہ کن، چیا کہ آئی ءِ نالی و سیوریج ءِ پنڈانی ٹیکہ گار باں۔ نیشنل پارٹی ڈی بلوچ ءَ بند نہ کن، چیا کہ ٹیکہ و اشانی بن پیرکی نزوری ءِ۔ مرچی وڈ ءِ سردار ناراض نہ بیت۔ سریاب ءِ ہونانی بو جیونی داں بارکھان ءَ نہ روت، چیا کہ اے ارزانیں ہوناں۔ وتگڑیں بلوچستان اسمبلی یا پنڈی ءِ دربار ءِ ہچ باسک چہ اے دربار ءَ دزکش نہ بیت کہ ہونی ءِ نپ و سیتوار چورا باں۔ شہیدانی قولاں سرجمیں بلوچستان ءَ در و دگبندیں زہرشانی ءِ جار جتگ، بلے لس بلوچ چی کن؟ اے کمائی ءِ سیزن ءَ پہ ریاست ءَ بلوچ ءِ لاشانی و پہ بلوچ ءَ زر ءِ۔ شال ءِ دمک اونی آں۔